ئەسسالامۇئەلەيكۇم، كىچىك دوستلار، ياخشى تۇردۇڭلارمۇ؟ بۈگۈن بىز يەنە بىر يېڭى ھەرپنى ئۆگىنىمىز. يېڭى ھەرپنى ئۆگىنىشتىن بۇرۇن، ئالدىنقى دەرستە ئۆگەنگەن چ ھەرپىنىڭ تاپشۇرۇقىنى ياخشى ئىشلەپ كەلگەنسىلەر؟ ھە، ياخشى ئىشلەپ كەلدىم. ھە، ئۇنداقتا بۈگۈنكى دەرسىمىزنى باشلايمىز. كىتابىڭلارنىڭ 128-بېتىنى ئېچىڭلار. ئۇكام، سىزمۇ ئېچىڭ ھە. ماقۇل ھە. ئېلىپبە كىتابى يوقلار ئېكران قاراپ ئولتۇرۇپ تۇرساڭلار بولىدۇ. ئۇكام، ئېچىپ بولدىڭىزمۇ؟ ھە، ئېچىپ بولدۇم. ھە، ئۇنداقتا ما رەسىمدىكى نېمىكەن؟ خەرىتىكەن. خەرىتىكەن ھە؟ ھە. خەرىتىدىكى بۈگۈن ئۆگىنىدىغان ھەرپىمىز خەرىتىدىكى باش ھەرپتىكى خ ئىكەن ھە؟ ھە. خەرىتىدىكى خ. ئۇنداقتا ئاستىدىكى خ ھەرپىنى ماڭا ئەگىشىپ ئوقۇپ بېقىڭلار ھە؟ ھە. باش خ. باش خ. ئوتتۇرا خ. ئوتتۇرا خ. ئاخىر خ. ئاخىر خ. يالغۇز خ. يالغۇز خ. باش خ. باش خ. ئوتتۇرا خ. ئوتتۇرا خ. ئاخىر خ. ئاخىر خ. يالغۇز خ. يالغۇز خ. يەنە بىر قېتىم ھە؟ باش خ. باش خ. ئوتتۇرا خ. ئوتتۇرا خ. ئاخىر خ. ئاخىر خ. يالغۇز خ. يالغۇز خ. ھە. مەن خ ھەرپىنى دوسكىغا يازىمەن، سىلەر كۆرۈپ تۇرۇڭلار. ھە، دوسكىدا ئالدىنقى دەرستە ئۆگەنگەن چ ھەرپى بار، چ ھەرپى بارتى. ئالدىنقى دەرستە ئۆتتۇققۇ چ ھەرپىنى. چ ھەرپىنى خ ھەرپىگە قانداق ئايلاندۇرغىلى بولىدىغىنىنى مەن سىلەرگە كۆرسىتىپ قوياي ھە. ئالدى بىلەن خ ھەرپىنىڭ چ ھەرپى بىلەن مۇنداق يېرى ئوخشاشقۇ. مۇنداق بولغان يېرى. شۇنىڭغا ئاستىدىكى ئۈچ تال چېكىتنى يوقىتىۋېتىپ، نەگە چېكىت قويىمىز؟ كۆرۈپ بېقىڭ. ئۈستىگە چېكىت قويىمىز. ھە، ئۈستىگە چېكىت قويىدىكەنمىز ھە. مۇشۇنداق قىلساق باش خ بولىدۇ. بىلدىڭلارمۇ؟ ھە. شۇنىڭغا ئەمدى ما تەرەپنىمۇ مۇنداق ئاستىدىكى چېكىتنى يوقىتىۋېتىپ، ئۈستىگە چېكىت. ما ئۈستىگە چېكىت قويساق، ئوتتۇرا خ. ئوتتۇرا خ. ئەمدى مانا ئوتتۇرىسىدىكى چېكىتنى ئۆچۈرۈۋېتىمىز ئەمدى. شۇ بىلەن ئەمدى نەكەن ئوتتۇرىسىغىمۇ يا بولمىسا ئۈستىگىمۇ؟ مانىڭدا ئوتتۇرىسىغىمۇدۇ، ئۈستىگىمۇدۇ؟ ئۈستى. ھە، ئوخشاشكەن ھە؟ ئوتتۇرىسىدا ھېچنېمە يوق. قورسىقىدا ھېچنېمە يوقكەن. قورسىقى تويماپتۇ، تېخى تاماق يېمەپتۇ. ھە، قورسىقى. ھە، مانىڭغىمۇ نەگە قويىدىكەنمىز؟ ئۈستى. ھە، ھەممىسىگە ئوخشاش ئۈستىگە قويىدىكەنمىز ھە؟ مانا قورسىقى يەنە تويماپتۇ تېخىچە. ھە، ئۇنداقتا چنى خغا ئايلاندۇرغىنىنى بىلەلىدىڭلارمۇ؟ ھە. خغا ئاسانلا ئايلاندۇرغىلى بولىدۇ. ئۈستىگە چېكىت قويۇپ، ئاستىدىكى ئۈچ چېكىتنى ئۆچۈرۈۋەتسە بولىدۇ. بىلدىڭمۇ؟ ئۇلار قېرىنداشكەن. ئەمسە ماۋۇ خ ھەرپىنى ماڭا ئەگىشىپ ئوقۇپ بېقىڭلار ھە. باش خ. باش خ. ئوتتۇرا خ. ئوتتۇرا خ. ئاخىر خ. ئاخىر خ. يالغۇز خ. يالغۇز خ. يەنە بىر قېتىم ھە. باش خ. باش خ. ئوتتۇرا خ. ئوتتۇرا خ. ئاخىر خ. ئاخىر خ. يالغۇز خ. يالغۇز خ. ئەمدى ئۆزىڭىز ئوقۇڭ ھە. باش خ. ئوتتۇرا خ. ئاخىر خ. يالغۇز خ. باش خ. ئوتتۇرا خ. ئاخىر خ. يالغۇز خ. باش خ. ئوتتۇرا خ. ئاخىر خ. يالغۇز خ. ھە، بولدى. ياخشى ئوقۇدىڭىز جۇمۇ. ئەمدى دوسكىدىكى خ ھەرپىمىز تۇرسۇن. كىتابىڭلارنىڭ 130-بېتىنى كۆرۈڭلار. ئۇكام، سىزمۇ ئاچتىڭىزمۇ؟ كۆردىڭىزمۇ؟ ھە. ئەمسە بۇ رەسىمدىكى نېمىكەن؟ خورازكەن. خورازكەن ھە؟ بۇ خورازنىڭ قۇيرۇقى كۆك-كۆككەن ھە؟ كۆك-كۆككەن. رەڭلىك ماندۇ. بۇ خورازدىكى قىزىل تۇرغان خ قايسى خغا ئوخشايدىكەن؟ باش خغا ئوخشايدىكەن. باش خغا ئوخشايدىكەن ھە؟ ھە، مەن ئۇ خورازنى كۆرۈپ باققاندا قىلما بىر خىل. بۇ ياق مۇشۇ خورازغا ئوخشاش قىلمامسەن ئەمسە؟ ئاشۇنداق بولسىڭىز كۆرۈپ باققان بولىسىز. ئەمىسە ئۇنىڭ يېنىدا تۇرغان ماۋۇ رەسىمدىكى نېمىكەن؟ ئوتكەن. ئوتمىكەن، ئوت ئەمەسمىكەن؟ ئوتكەن. ئۇنى ئاستىدا نېمە دەپ يېزىپ قويۇپتۇ؟ گۈلخان. ئاشۇنداقچۇ؟ كەچلەردە ئاشۇنداق ئوتۇنلارنى نېمە قىلىپ، بىر يەرگە توپلاپ، ئاشۇ چوڭ، ئاشۇنىڭغا ئوت قويۇپچۇ، ئوتۇنلارغا ئوت تۇتاشتۇرۇپ، ئاشۇنداق چوڭ گۈلخان دەپ، مۇشۇنداق نېمىنى گۈلخان دەپ ئاتايدۇ. گۈلخاننىڭ ئەتراپىدا ئۇسسۇللارنى ئويناپ، مەشرەپلەرنى قىلىپ قىلىدىغان ئىشلارمۇ بار. گۈلخان يېقىش دەيدۇ ئانداق. ئوتنى يېقىپچۇ، ئوچاقنىڭ ئىچىگە ئوت يېقىش ئەمەس، ئاشۇنداق سىرتتىكى تالادىكى، دالىلاردىكى يەرلەرگىچۇ. تاكىبى دېگەنسەن. ھە، ياپونچە تاكىبى دېگەن نەق مۇشۇ. تاكىبى، مۇنداق نەرسىلەرنى جىق قويۇپ. ئاشۇنداق قۇرۇق ئوتۇنلارنى ھەممىنى يىغىپ ئەكېلىپ، ئاشۇنىڭغا ئوت تۇتاشتۇرۇپ. مۇنداق، مۇنداق تاش بىلەن مۇنداق قىلىپ، شۇنىڭ بىلەن. بۇرۇنقى زامانلاردا تاش بىلەن بولغان. يا بولمىسا سەرەڭگە قىلامما؟ مۇنداق، يا بولمىسا سەرەڭگىدە مۇنداق ئېلىپ، شۇنىڭ بىلەن مۇنداق تاشلاپ. توغرا، چاقماقلاردىن بولىدىغۇ ھازىرقى زاماندا ئەمدى. سەرەڭگە؟ سەرەڭگىلەردە. يا بولمىسا تاش بىلەن مۇنداق، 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 مۇنداق قىلغان. يا بولمىسا مۇنداق قاراڭ، يا بولمىسا تاماق يەيدىغان مۇنداق ئاۋۇش، قونچاق تىكىشىڭ مۇنداق، مۇنداق قاتتىق. ئەمدىچۇ ئۇنى ھېلىقى ئوچاقنىڭ ئىچىگە ئوت ياققاندىكى ئوچاقتا كۆيگەن ئوتنى گۈلخان دېمەيمىز، ھە؟ مۇشۇنداق سىرتتا، تالالاردا، دالىلاردا، ئاشۇنداق كەچلەردە ئوتلارنى يېقىپ، مەسىلەن، ئوتلارنى چۆرىدىشىپ ئىسسىنىدىغان، ئوتنىڭ ئەتراپىدا مەشرەپ ئۆتكۈزۈپ، ناخشا ئۇسسۇل ئوينايدىغان. ئويناپ، ئويناپ، ئويناپ. ئەتىگەندىمۇ، چۈشتىمۇ، كەچتىمۇ. مەسىلەن، ئورمانلىقتەك يەرلەرگە قالسىچۇ، مۇشۇنداق ئوت يېقىپ قويۇپ، كەچتە ئارام ئالمىسا، ھېلىقى بۆرىلەر، ياۋا ھايۋاناتلار ئوتتىن قورقۇپ كېلەلمىسۇن دەپ، مۇشۇنداق قىلىپ قويىدىغان ئىشلارمۇ كىنولاردا. كىنولاردا ئاشۇنداق كۆرىمىزغۇ، ئوتتىن قورقايدىغانمىكىن شۇ ياققىچە. ئەگەر قورقمىسا خەتەر. شۇنى گۈلخان دەپ ئاتايمىز. چۈشەندىڭلارمۇ؟ بىلدۇق. ئەمسە گۈلخاندىكى قىزىل تۇرغان خەي قايسى خەيگە ئوخشايدىكەن؟ ئوتتۇرا خەيگە ئوخشايدىكەن. ئوتتۇرا خەيگە ئوخشايدىكەن، ھە؟ ئەمسە ماۋۇ جىققىدە تۇرغان نەرسە نېمىكەن؟ مۆخكە. مۆخكەن، ھە؟ مۆخ دېگەن خەتەرلىككەن. ھە، بىزنىڭ ئۆيىمىزدە مۆخ بار. مۆخ بار، بارغۇ، بىر نەرسىنى ياسايدىغانغا مۆخ بولمىسا. بىزدىمۇ بارغۇ مۆخ. مۆخ بولمىسا نېمىلەرنى ياسايدۇ؟ قانداق؟ مۆخنى تاس، تاس، تاس قىلىپ، ياغاچلارغا بولقىلار بىلەن ئۇرۇپ، ئۇرۇپ، ئۇرۇپ كىرگۈزۈپ دېگەندەك. مەكتەپلەردە ياسايسىلەر، سىلەر؟ ياسايمىز، ياسايمىز. ئاشۇلارنى پايدىلىنىپ، ياغاچلاردا بىر نېمىلەرنى ياسايسىلەر. ئاشۇنداق بىر نەرسىنى ياساپ دېگەندەك. پىيانىنو. ئۈچىنچى سىنىپ چىققاندا باشلايدۇ، ھە؟ ئىككىنچى سىنىپتا قىلىپ باقمىغانتىڭلار؟ ئىككىنچى سىنىپتا مىخ ئىشلەتمىگەنتىڭلار؟ مىخنى ئىشلەتمىدۇق، لېكىن روندو دېگەن نەرسىلەر بىلەن مۇنداق، مۇنداق چاپلاپ دېگەندەك ياغاچلارنى ئىشلىتىپ قىلىدىغان نەرسىلەرنى قىلدۇق. لېكىن بەلكىم ياغاچلارنى چاپلايدىغان يىلىملارنى ئىشلەتكەنتىڭلار. ئۈچىنچى سىنىپ چىققاندا بىزلەر چوڭ بولدى بۇلار دەپ مىخنى قېقىپ تۇرۇپ قىلىدىغاننى ئۆگەتتى، ھە؟ ئەگەر تۆتىنچى سىنىپقا چىققان باشقا نەرسىلەرنى قىلدۇق. ئەمدى تۆتىنچى سىنىپقا چىققان مىخ ئەمەس. ئاشۇنداقمۇ؟ باشقا بىر چوكۇ قاتارلىق دېگەن ئىسمى مۇنداق، مۇنداق، مۇنداق قىلىپ، ھەر خىل چىرايلىق نەرسىنى ياسايدۇ. ئويۇپ ياسايدىغانلارنىمۇ؟ ئويۇپ. ئويۇپ، ئويۇپ. ھە. مىخ بىلەن ئوخشىمايدۇ. ئاشۇنداقمۇ؟ ئويۇپ مۇنداق. تۆتىنچى سىنىپ چىققاندا، سىز تۆتىنچى سىنىپ چىققاندا خۇدايىم بەرسە شۇ چاغدا كۆرۈپ باققىلى ئۇنى، ھە؟ ھە. مەن قاتتىق ياسىۋېتىمەن جۇمۇ. خۇدايىم بەرسە. يىلىممۇ قاراڭ، ئىككى تال نەرسىنى بىلدۈرىدۇ. چۈنكى دەرەختىكى يىلىممۇ بار تۇرسا. ھە، راست. دەرەخ يىلىمى، ھە. ئادەتتە شىلىم دەيمىز. شىلىم؟ مىختىكى قىزىل تۇرغان خەي قايسى خەيگە ئوخشايدىكەن؟ ئاخىرى خەيگە ئوخشايدىكەن. ئاخىرى خەيگە ئوخشايدىكەن، ھە؟ ئەمسە ماۋۇ چوڭ تۇرغان نەرسە نېمىكەن؟ بېشىدا دەرەخكەن. دەرەخكەن، ھە؟ تېخىچە يېشىل يوپۇرماقكەن، ھە؟ ھە. بەلكىم ھازىر مۇنداق ئېچىلىشنى باشلاندى دەپ ئويلايمەن لېكىن. بۇ يازنىڭ دەرىخى ئوخشايدۇ. يازنىڭ دەرىخى ھازىر ئەتىياز لېكىن. ھازىر باھار پەسلى. باھار پەسلى بۇنداق يېشىل بولۇپ كەتكەندە، قىشمۇ ياز ئوخشاش تۇرىدىغان دەرەخلەرمۇ؟ ھە، شۇ. ھازىر مۇنداق ئېچىلىۋاتقان تۇرسا. ئەمدى. ئۇ ساكۇرا دەرىخىمىدۇ، نېمە دەرىخىدۇ، ھە؟ ئەسلى بۇ رەسىمدىكى يازمىدۇ؟ يازنىڭ دەرىخىكەن، ھە؟ ئۇ ساكۇرا دەرىخىمىدۇ؟ بۇ رەسىمدە ياز ئوخشايدۇ. دەرەختىكى قىزىل تۇرغان خەي قايسى خەيگە ئوخشايدىكەن؟ يالغۇز خەيگە ئوخشايدىكەن. يالغۇز خەيگە ئوخشايدىكەن، ھە؟ خەي ھەرپىنىڭمۇ بېشىدا قول تۇتۇشۇپ كېلىدىغىنى، ئوتتۇرىدا قول تۇتۇشۇپ كېلىدىغىنى، قول تۇتۇشمايلا كېلىدىغىنى، يا بولمىسا ئەڭ ئاخىرىدا قول تۇتۇشۇپ كېلىدىغانلىرى باركەن، ھە؟ شۇڭا تۆت خىل يېزىلىش باركەن. بىلدىڭىزمۇ، ئۇكام؟ بىلدىم. چەيگە ئوخشاش تۆت خىل يېزىلىشى باركەن، ھە؟ ئەمدى كىتابىڭلارنىڭ 131-بېتىنى كۆرۈڭلار. بۇ يەردە تۆۋەندىكى سۆزلەرنى ۋە جۈملىلەرنى ئوقۇپ مەشىق قىلىڭلار دەپتۇ. بىلدىڭىزمۇ، ئۇكام؟ مەشىق قىلىدىكەنسىز جۇمۇ؟ ئېسىڭىزدە تۇتالمىسىڭىز، ھە؟ ئەمدى ئەڭ ئۈستىدىكى جۈملىلەردە ئۈستىدىكى ئۈچ دانىنى ئوقۇپ باقاي. قالغانلىرىنى ئۆيدە داداڭلار، ئاپاڭلار بىلەن تەڭ ئوقۇپ بېقىڭلار. ئۈستىدىكى ئۈچ تال سۆزلەرنى ئوقۇپ بېقىڭلار، ئۇكام. ھازىر ما يەردىكى ش، ئو، شۇ، خ، شوخ. شوخ. بەك سەكرەپ تاقلاپ كەلسە، شوخلۇق قىلماڭلار، كەپسىزلىك قىلماڭلار دەيدىغۇ ئاپىمىز. ئاپام دادىمىز. شۇنىڭدىكى شوخكەن، ھە؟ ئەمسە ما نېمىكەن؟ خ، ئە، خە. ز، ئى، زى. خەزى. توغرا، ئاشۇ يەرگىچە. ن، ئە، نە. خەزىنە. نېمە دېگەن گەپ خەزىنە دېگەننى بىلەمسىلەر؟ ياق. سىزمۇ بىلمەمسىز؟ ئىككىڭلار بىلمەمدىكەنسىلەر. خەزىنە. خەزىنە دېگەنچۇ ھېلىقىدەك بايلىقلارنى. ھە. بايلىق. كىتاب، مېنىڭ كىتابىمدا بارتتى ھېلىقى. ياپون ھىراكې گوما دەپ يازغان. ھە، كۈنجۈت ئىشىكنى ئاچ دېسە، غار-غار ئېچىلسا، ئىچىدە ئالتۇن كۈمۈشلەر بارتىغۇ. ھە، ئاشۇنداق ئالتۇن. ئاشۇنىڭكى دەيدىغان گېپىنى بىلمىسە، ئاچقىلى دېگەن. ئاشۇنىڭ ئالتۇن كۈمۈشلەرنى قويغان ئاشۇنداق يەرلەرنى، شۇنى ساقلىغان يەرلەرنىچۇ خەزىنە دەيدۇ. خەزىنە، بايلىقلارنى ساقلىغان يەرلەرچۇ. خەزىنە. خەزىنە ساندۇقى، بايلىق ساندۇقى دېگەندەكچۇ. ئاشۇنداق گەپ، خەزىنە دېگەن جۇمۇ. لېكىن رۇس تىلى ئىچىدىن بولسا دەشكەن. ئۇ چۆچەك ئۇ. بۇرۇنقى زاماننىڭ چۆچەكلىرى، ئۇ راست بولغان ئىش دېگەن گەپ ئەمەس، ئاشۇنداق چۆچەك قىلىپ ئەگەر راست بولسا دەشكەن. ھىراكې گوما دەپتۇ قارا، دېگىنىچۇ قارا، ئەلى بابا. كۈنجۈت ئىشىكنى ئاچ دېگەن شۇ. كەينىدىن ئوقۇماي بولىمەن. خەزىنە دېگەن نېمىلىكىنى بىلەلدۇق، ھە؟ ئەمدى مانا نېمىكەن؟ مانا سۆز. ت، ئا، تا، ل، تار. ت، ئا، تا، ل، ل، ئى، لى، خ، لىخ. تارىخ. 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 تارىخ كەن-ە، تارىخ دېگەن گەپ. تارىخ دېگەن گەپ بۇ. تارىخ. تارىخ؟ تارىخ. ئۇنتۇپ قاپتىمەن. بىلمەمسىز، بىلمەمسىز، بىلمەمسىز بالام سىزمۇ؟ ئۇنتۇپ قاپتىمەن. تارىخ دېگەنچۇ، تارىختا ئۆتكەن كىشىلەر دەپ بۇرۇنقى زاماندا بولغان ئىشلارنى، ئاشۇ بۇرۇنقى زاماندا مۇنداق مۇنداق ئىشلار بولدى دېگەنلەرنىچۇ، ئاشۇنى يېزىپ قالدۇرۇپ، مەسىلەن، شۇ بۇرۇن بولغان ئىشلارنى، بۇرۇنقى ئىشلارنى تارىخ دەيمىز. بۇرۇن ئۆتۈپ كەتكەن ئىشلارنىڭ ھەممىسى تارىخقا ئايلىنىپ كەتتى دەپ، بۇرۇنقى ئىشلارغا ئايلىنىپ كەتتى دېگەن گەپ. ئاشۇنى تارىخ دەپچۇ، بۇرۇن بولغان ئىشلارنى بىز بىلىشىمىز ئۈچۈن بىزگە بىر پەن قىلىپ، كىتاب قىلىپ يېزىپ ئۇنى، شۇ تارىخلارنى، بۇرۇن بولغان ئىشلارنى بىزگە بىلدۈرۈش ئۈچۈن مەكتەپلەردە ئۆتىدۇ ئۇنى. سىلەرگە تېخى باشلانغۇچ مەكتەپ تارىخ دېگەن دەرسنى قوشمىغان بىلەن سىلەرگىمۇ ئۆتىدۇ. مەسىلەن، ياپونىيەدە تۇرۇۋاتقان بولغانكىن ياپوننىڭ تارىخى، ھە. رېكىشى دېگەن شۇ بۇرۇن ئۆتكەن ئىش. بولغان ئىشلارنى. بەلكىم 5-سىنىپتىن باشلاپ كاتېيغا ئوخشاش. 5-سىنىپتىن باشلاپ كىرگۈزەمدۇ قاچان؟ بەلكىم ئاشۇنداق بولۇشى مۇمكىن. ئاشۇنداق بىزنىڭمۇ ئۆزىمىزنىڭ ۋەتىنىمىزنىڭ بۇرۇنقى تارىخلىرى، تارىختا ئۆتكەن ئادەملەر، مەسىلەن، سادىر پالۋانلارنى، سادىر پالۋان قوشاقلىرىدىن ئۇقتۇڭلارغۇ. بۇرۇن ئۆتكەن مەمتىلى ئەپەندى، ئابدۇخالىق ئۇيغۇر، يۈسۈپ خاس ھاجىپ، مەھمۇد قەشقىرى دېگەنگە ئوخشاش بۇرۇنقى ئۇلۇغ مەشھۇر كىشىلىرىمىز، بىزنىڭ ۋەتىنىمىزنىڭ تارىخلىرى، بۇرۇن قانداقتى، ۋەتىنىمىزنىڭ ئىسمى قانداقتى دېگەنلەرنىڭ ھەممىسى ئاشۇ بۇرۇنقى تارىخقا يېزىلغان بولىدۇ. بۇرۇنقى ۋەتىنىمىزنىڭ بۇرۇنقى ۋەتىنىمىز شۇ ھازىرقى ۋەتىنىمىزنىڭ بۇرۇنقى بولغان ئىشلار، بۇرۇن بولغان بۇرۇنقى ئىسىم. ۋەتىنىمىزنىڭ ئىسمى دېگەن شۇنىڭغا ھەيران قالدىم. ھە، خاتالىق قىلدىم. ھە، ۋەتىنىمىزنىڭ ئاشۇ بۇرۇن ناملىرى، ۋەتىنىمىزدە بۇرۇن ئۆتكەن كىشىلەر ھەممىسى تارىخ بولۇپ بىزگە يېزىلىپ كەلگەنلىكى ئۈچۈن، ئاشۇنىڭ ئىچىدىكى ئېسىل ئېسىللىرىچۇ تارىخ بولۇپ قاپ قالغانكىن، تارىخ بولۇپ خاتىرىلىنىدۇ. شۇ خاتىرىلەنگەچكە شۇلارنى بىز ئوقۇپ، ھە دەپ، چۈنكى بىز ئۇ چاغدا ياشىمىغانتۇق. ياشىمىغان بولغانكىن بىز ئۇ ئىشلارنى ئۇقمايمىز، كۆرۈپ باقمىدۇق، ئاڭلاپ باقمىدۇق، بىلىپ باقمىدۇققۇ. لېكىن ئاشۇ ئىشلارنى كېيىنكىلەرمۇ بىلسۇن دەپ يېزىپ قالدۇرغان كىشىلىرىمىز بار-دە. شۇ يېزىپ قالدۇرغانلارنى بىز كىتابلاردىن ئوقۇغاندىن كېيىن، ئاندىن كېيىن، ھە، بۈگۈن بۇرۇن مۇنداق ئىش بولغان ئىكەن. ھە، بۇرۇن مۇنداق، مۇنداق، مۇنداق كىشىلەر ئۆتكەنكەنتۇق، ھە، ياشىغانكەن. ئۇ كىشىلەر دەشە كېچىككەنلەر دېگەندەك. ھە، بۇرۇن مۇنداق، مۇنداق، توغرا، مۇنداق، مۇنداق، مۇنداق ياخشى ئىشلارنى قىلغانكەن دەپ، كاتتا ئىشلارنى بىز، ھە، شۇ بىلەن ياخشى نەرسىلەر پەيدا بوپتۇ دېگەندەك. ئۇنى كىم يازىدۇ؟ ئۇنى ئاشۇنداق ئوخشاش ئادەملەر يازىدۇ-دە، ئېسىل ئادەملەر. سىلەرمۇ ياخشى ئوقۇساڭلارچۇ، بىزنىڭ مۇشۇ ئىشلىرىمىزمۇچۇ، سىلەرمۇ ياشايسىلەر، مۇشۇ ئىشلارنىڭ ھەممىسى، مەسىلەنگە، ئەڭ يېقىنقى تارىخ قاچان بولىدۇ؟ بۈگۈن ئۇخلاپ، ئەتىلىك ئورنىمىزنى ئەتىگەندە تۇرالىساق، بۈگۈن دېگىنىمىز ئەمدى تۈنۈگۈنگە ئايلانغان قالدىغۇ، ئەتە بىز ئۇخلاپ تۇرساق. تۈنۈگۈن دېگىنىڭىز ئەمەلىيەتتە سىز ئۈچۈن بىر تارىخقا ئايلاندى. سىز تۈنۈگۈن، مەن تۈنۈگۈن خې دېگەن دەرسنى ئۆتكەنتىمە دېگەن مۇشۇ ئۆتكەن ئىشلىرىڭىز، ئەتە سىز ئۇخلاپ، تاتلىق بىر نەرسە يېدىم دېگەندەك. ھە، ئەتىلىك ئۇخلاپ قالسىڭىز سىز، مەن تۈنۈگۈن سىز ئۈچۈن بىر تارىخقا ئايلانغان بولىدۇ. چۈشەندىڭىزمۇ؟ تارىخ دېگەن ئەمەلىيەتتە ئۆتكەن ئىشلار دېگەنلا گەپ. بۇرۇنقى ئىشلار دېگەنلا گەپ. مەن تۈنۈگۈن بىر شاكىلات يېدىم دېگەندەك. ئاشۇ بۇرۇنقى ئىشلار شۇ تارىخ. ئاشۇنى شۇ مەكتەپتە بۇرۇنقى ئىشلار مۇھىم، مۇھىم بىز بىلىشىمىز كېرەك بولغان ئىشلارنى خاتىرىلەپ، كىتاب قىلىپ يېزىپ قالدۇرۇپ، بىزگە تارىخ دېگەن بىر ئىسىم بىلەن شۇنداق بىر پەن دەرسلىك نامى بىلەن ئۆتىدۇ بىزگە. چۈشەندىڭلارمۇ؟ بىلدۇق. تارىخ دېگەننى بىلدىڭلارمۇ؟ بىلدىم. ھازىر دەپ بەردى، ھە؟ شۇنىڭغا قالغانلىرىنى داداڭلار، ئاپاڭلار بىلەن تەڭ ئوقۇڭلار. ئەمدى ئاستىدىكى جۈملىدە مەن ئاۋۇ ئاستىدىن ئىككىنچى قولدىكىنى ئوقۇپ بېرەي، ھە؟ ئوقۇپ بېقىڭ. خە، ئە، خە، مە، ئى، مى، تە، مىت. خەمىت بەك شوخ. خەمىت بەك شوخ. خەمىت يوغا بالىمىسىنى كەنە؟ سەكرەپ تەخلەپ قىلىدىكەن-دە. بەك ياخشى ئوينايدىغان ئوخشايدۇ لېكىن. بەك ياخشى سەكرەپ تەخلەپ ياخشى ئوينايدىغان ئوخشايدۇ. لېكىن بەك شوخ بولغاچقا. ھە. سىزگە. ئاستىدىكى جۈملىدىن مۇشۇنى ئوقۇپ باقتىم. قالغان جۈملىلەرنى ئۆيدە داداڭلار، ئاپاڭلار بىلەن تەڭ ئوقۇپ بېقىڭلار. ئۆگىنىۋېلىڭلار جۇمۇ، ئوقۇماي تاشلاپ قويماي. ئەمدى كەينىدىكى بېتىنى ئاچايلى. 132-بېتىنى ئېچىڭلار. ئۇكاسىمۇ ئاچتىڭىزمۇ؟ ئاچتىم. ھە. بۇ يەردە، ۋوي، ما كىچىك بالا بىر نەرسە يەۋېتىپتىغۇ. بوۋاق. نېمە يەۋاتقاندا؟ بوۋاق. بوۋاق يەڭغۇ. چۈنكى نېمە تاقىۋاپتۇ. شالداممۇ؟ شالدامنى تاقىۋاپتۇ. بۇ يەردە نېمە دەپتۇ دېسىڭىز، سوئال بەرگۈسى بىزگە بىر نەرسە سورىماقچى ئوخشايدۇ. ناشتىلىققا نېمە يېيىشنى ياخشى خالايسىز دەپتۇ، ھە؟ ھە. ناشتىلىق دېگەننى بىلەمسىز، ئۇكام؟ بىلىمەن، ئەتىگەنلىك چايلارنى ناشتىلىق دەيدۇ. ئەتىگەنلىك چاي دېگەننى ناشتىلىق مۇنداق قويدى، ھە؟ چۈشتە ناشتىلىق دېمەيدۇ لېكىن. كەچتە ناشتىلىق دېمەيدۇ. چۈشلۈك تاماق، كەچلىك تاماق دەيدۇ لېكىن. ناشتىلىق دەپ ئەتىگەنلىك چاينى، ئەتىگەنلىك چاي دەيدىغانلار بار، لېكىن ناشتىلىق دەيدىغان بار، ھە؟ مانا بۇ سېرىيال يەۋېتىپتىغۇ؟ يېيەلەمدىغاندۇ، چىشى قانچىدا چىققاندۇ؟ چىشى جىق چىققاندۇ. خېلى چوڭكەن ۋە، بەك كىچىك بوۋاق. 3-ياش، 3-ياش ئەمەس، 3-ياش. 4-5 ياشلىق بالىدۇ، يا 3-4 ياشلىق دېگەن. 3-4. 4-5 ياش. مەن ھازىر شالدامنى تاقامدىم. ئەمسە 2-3 ياشلىق بالا ئوخشايدۇ. ما يەردە جىق گەپلەر باركەن، مۇشۇنى ئوقۇپ باقاي، ھە؟ بىرىنچىسى، مېۋە سۈيى ئىكەن. مېۋە سۈيى. سىز ئىچىشنى ياخشى كۆرەمسىز؟ ئىچىشنى ياخشى كۆرىمەن، بەك ئىچىشنى ياخشى كۆرىمەن. ئاپىسى سۈيى دېگەندەك تارتتۇق، ھە؟ مەنمۇ ياخشى كۆرىمەن. ئەمدى ئىككىنچىسى، پوشكال دەپتۇ. پوشكال يەپ باققىسىڭىز بارمۇ؟ پوشكالنى ھېيتلاردا يەيدۇ. ھە، ھېيتلاردا، ساڭزا بىلەن تەڭ. ھېيت ئەمەس ۋاقىتلاردىمۇ يەيسىلەرغۇ. ھە، ھېيت ئەمەس. قۇربان ھېيت دېگەندەك. نورۇز دېگەندەك. ھېيت ئەمەس ۋاقىتلاردىمۇ يەيسىلەر، قاچان بولسا. نورۇز دېگەندەك، ھە. ياساپ بەرسە؟ پوشكالنى پىشۇرۇپ بەرسە دەيمىز. پوشكال سېلىش، پوشكال پىشۇرۇش دەيمىز، پوشكال ياساش دېمەيمىز. يەنە تورت ياساش دەيمىز لېكىن. ما يەردە ئۈچىنچىسى ئۇماچ. ئۇماچ. ئۇماچ دېگەن بىر ئىچىملىك. ھەي، ئىچىملىك ئەمەس، بالام. ئىچىملىك ئەمەسمۇ؟ ياق، ئۇ دېگەن ئۇندا، قوناق ئۇنلىرىدا ئاشۇ ئارىلاشتۇرۇپ ياسايدىغان. ئۇنى مەنمۇ تازا يەپ باققان ۋاقتىم ئانچە يوقكەن ئويلاپ. مەن پەقەت يەپ باققان ۋاقتىم يوق. سىلەر يەپ باققان ۋاقتىڭلار يوق، ھە. مۇنداق ئىچىدىغان نەرسە ئەمەسمۇ؟ يەيدىغان، مۇنداق يەيدىغان نەرسە. شېكەر بىلەن بولغان، شېكەر بىلەن ئۇماچ، ئۇماچ دېگەنچە ئىچىدىغان دېگىنىڭىز چايلاردەك ئۇنداق سۇيۇق ئەمەس. نېمىدەك، تاماقتەك قويۇقمۇ ئەمەس. بىزدە ئىچىدە سۇيۇقراق، سۇيۇقراق تاماق دېمەكچى ئەمدى. ئۇندا ئېتىلغان، ئۇنلاردا شۇنداق. مەنمۇ ئېنىق. نەرسە؟ شېكەرلەرنىمۇ سېلىشى مۇمكىن. مەنمۇ ئىچىپ باقمىغان. ھە. ھەرگىزمۇ ئۇماچ يېيىش دېمەيدۇ، شۇ ئۇماچ ئىچىش دەيدۇ. شۇڭا قويۇق ئەمەس، سۇيۇق. ئاباي ئىچىدىغان نەرسە دېگەن توغرىكەنغۇ؟ ئۇ گېپىڭىز توغرا، مەن ئەمدى چايدەك ئىچىدىغان نەرسە دەپ دەققىغا ئوخشاي دەپتىمەن سىزنى. شېكەر سالغان بولسا، مەن، شېكەر سالىدىغان بولسا، مەن يېدىم دا. شېكەر تاتلىق بولغان. مەن يەپ باققان ۋاقتىم يوق، شۇنىڭ ئۈچۈن مەن ئانچە بىلمەيمەن تەمىنى. لېكىن شېكەر سالغان بولسا يېگۈڭىز بارمۇ؟ شېكەر. مەيلى تاتلىق بولۇپ كەتسە يېگۈم بار. ئەمدى ئۇنىڭ ئاستىدىكىسى تەرخەمەككە. مەن تەرخەمەككە بەك ئامراق. بەك ئامراق. بەك ئامراق. تەرخەمەك دېگەن سۇلۇق تاتلىق. قۇرۇس، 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 قۇرۇس. قاراس قۇرۇس، قاراس قۇرۇس قىلدىلا. ھە. بەشىنچىسى ئۈزۈمكەن، ئۈزۈم. ئۈزۈم، ئۈزۈم، ئۈزۈم. قارا ئۈزۈم. يۇمىلاق ئۈزۈم. ئەمدى مەن قارا ئۈزۈمنى ئۈزۈمنى ياخشى كۆرىسىز. ئاستىدىكى مېۋە. بىرىنچىسى مېۋە دەپ چىقاتىغۇ، ئۇ سۈيىسىكەن، ھە، مېۋىدىن ياسىغان سۈيى. سۈي. سۇ، سۇ، سۇ. مەنچۇ قاراڭ، مېۋە سۈيىنىڭ كىچىكى قاراڭ. بۆلجۈرگەندە ياسىغان مېۋە سۈيىنى ياخشى كۆرىمەن. بۆلجۈرگەن. مەن ئالمىنىڭكى بىلەن ئاپىسىنىڭكىنى ياخشى كۆرەمدىكەنمەن. ئاپىسىنىڭكىنىمۇ ياخشى كۆرىمەن. لېكىن بۆلجۈرگەننىڭكىنىمۇ. ئەمدى ما يەردە سۈت. سۈت بەدەنگە بەك پايدىلىق. شۇنىڭغا ئەتىگەن ئىچسەك ياخشى، ھە؟ ئەمدى ما يەردە بولكا. بولكىنىمۇ يېيىشنى ياخشى كۆرىمىز، ھە؟ بولكا بەك تاتلىق. ئەمدى ما يەردە كىشمىش. كىشمىش دەپ يېزىلىپتىكەن. نېمىدۇ؟ كىشمىش دېگەنچە ئۈزۈمنىڭ بىر خىل تۈرى. ھە. كىشمىش ئۈزۈم دېگەن. قارا ئۈزۈم. قاپقارا مۇنداقمىدى؟ قارا ئۈزۈم. كىشمىش ئۈزۈم، ساي ئۈزۈم دەپ ئۈزۈمنىڭ ھەر خىل سورتلىرى بار بولغانكىن. قارا ئۈزۈم دېگەندەك. يېشىل ئۈزۈم دېگەندەك. يېشىل ئۈزۈم. ئاشۇنىڭ ئىچىدىكى كىشمىش دېگەن ئۈزۈمكەن بۇ. قارا ئۈزۈم. تاتلىق بۇمۇ كاتتا. ئەمىسە مېنىڭمۇ يېگۈم بار. ئەمىسە ئۇنىڭ ئاستىدىكى بولخۇرگەن. خېمىكەن ئۇ. بۇلجۇرگەن، بۇلجۇرگەن. بولخۇرگەن. بۇلجۇرگەنكەن، ھە؟ بۇلجۇرگەننى ياخشى كۆرىمىز، ھە؟ ئەي، ياخشى كۆرىمىز. باشقا. ئەمدى ما يەردىكى بادام. بادام. بادام دېگەن بەدەنگە پايدىلىق. پايدىلىق، ھە؟ ئۇنىڭ ئارىسىدىكىسى بىزمۇ ياخشى كۆرىدىغان تورت. تورت. تورت ئەتىگەندە يېگىنىمىز بار. ئەمدى ئۈستىدىكى ماۋۇ، ماۋۇ، ھە، مايا كەلدۇق، ھە؟ چاي. چاينىڭ ئىچكۈمىز بار، ھە؟ ھە، چاي. ئەتىگەنلىك چاي. يا بولمىسا ئىچىدىغان چاي. مۇنداق چاي. ئەتىگەنلىك چاينى ئىچىڭلار. ئەتىگەنلىك چاي نېمە بېرىدىغىنى بىلمەيمىز. بۈگۈن مەن ئەتىگەنلىك چاينى سېرىيول ئىچتىم. سېرىيول، ھە؟ ما بالىغا ئوخشاشكەنغۇ. ئەمدى ئۇنىڭ ئاستىدىكىسى ئەتكەن چاي. سۈت چاي، ھە، سۈت چاي. چاي. ئىچىپ باققان ۋاقتىم بار، لېكىن ئانچە تەمىنى ياخشى كۆرمىدىم مەن. ئانچە تەمىنى ياخشى كۆرمىدىم. ئەمدى ئۇنىڭ ئاستىدىكىسى مۇراببا. مۇراببا ياخشى كۆرىمەن. مەن مۇراببا. بۆلجۈرگەن مۇرابباسى، قارىقات مۇرابباسى دېگەندەك. ئېيىق ئۈزۈم مۇرابباسى، ئېيىق ئۈزۈم دەيدىغان بىلمەيمەن لېكىن. ئەمدى ئۇنىڭ ئاستىدىكىسى تۇخۇم. تۇخۇم يەيدىكەن. تۇخۇم يەيدىغانلار كىمدۇ؟ مەن. كىم سىز؟ مەن تۇخۇم ياخشى كۆرىمەن. تۇخۇمنى سۇدا پىشۇرغان تۇخۇمنى. سۇدا پىشۇرغان تۇخۇم. تۇم، تۇم. چىقىشتى سىلەر، ۋە. 目玉焼きに見えて。目玉焼き。 مايدا پىشىرغان تۇخۇم، سۇدا پىشىرغان تۇخۇم. مايدا سۇدا پىشىرغان تۇخۇمنى بەك ياخشى كۆرىمەن. مايدا پىشىرغان تۇخۇم بەك تاتلىق. مەن ياخشى كۆرىمەن. نان. ناننى مۇراببا، نانغا مۇراببا سۈركەپ يەيمىزغۇ ئادەتتە. لېكىن بولكا بولسا تاتلىق. ئۇنىڭ ئاستىدىكىسى پېچىنە. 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 چەيدىكى ۋاقتىدا چىقتىغۇ. پېچىنە دەپ بىر يۇمىلاق، يۇمىلاق، يۇمىلاق. بولكا. بولكا ئەمەس، پىرەنىك. مەن پېچىنە پىرەنىكنى ياخشى كۆرىمەن. تاتلىق پىرەنىك جىق، تاتلىق نەرسىلەر جىق باركەن، ھە؟ ئەسە ئۆيدە داداڭلار، ئاپاڭلارغا نېمە چاي ئىچكۈڭلار بارلىقىنى، بارلىقىنى. بارلىقىنى داداڭلار، ئاپاڭلارغا دەپ بېقىڭلار. ئۇقۇپ بەرسە تېخىمۇ ياخشى بولدى، ھە؟ ئەمدى 133-بېتىنى كۆرۈپ بېقىڭ. بۇ يەنە چىرايلىق بىر قوشاق بار ئوخشايدىغۇ؟ قوشاق. قوشاقمىدۇ يا بولمىسا چۆچەكمىدۇ؟ ھېكايە ئەمەستەك قىلىۋاتىدۇ. مەن سىزگە ئوقۇپ بېرەي. تېمىسى بۇنىڭ خان قىزكەن. ما يەردە خان قىز باركەنغۇ؟ بىر تاللا خان قىز. دوستى يوقمىدۇ؟ خان قىزكەن، ھە؟ دوستى ئۈچ. ئەسە ئوقۇپ بېرەي. خان قىز، خان قىز، خاننىڭ قىزى، بىر چىنە كېپەك بېرەي، ئۇچۇپ بېرىڭە. بېغىمىزنى ئايلىنىپ-ئايلىنىپ يېنىپ كېلىڭە. قايسى گۈل ئەڭ چىرايلىق، ئېيتىپ بېرىڭە. قايسى گۈل چىرايلىقتۇ؟ چىرايلىقتۇ. ھازىر مانىڭغا چۈشۈۋاپتۇ، شۇنىڭغا ماۋۇ چىرايلىقتۇ. ھازىر خان قىز قونۇۋاتقانچۇ قاراڭ، گۈل چىرايلىقكەن ئەڭ. ئاشتاقكەن، ماۋۇ قونۇۋالغان بولغاچقا ياخشى كۆرۈپ قونۇۋالدىغۇ شۇنىڭغا. ھازىر باھار پەسلى. خان قىزلار قايسى گۈلنى ياخشى كۆرىدىكىن، تالاغا چىققان ۋاقتىدا كۆرۈپ باقايلى، ھە؟ مانا مەن خان قىزنى جۇۋان، قىشتىمۇ جۇۋان تاپتىم. ئۇخلايدىغان ۋاقتى. قىشلىق ئۆچەككە كىرىش. ۋوي، تۈگەپتىغۇ. بۈگۈنكى ج ھەرپىمىزمۇ تۈگەپتۇ، ھە؟ ئەمدى ج ھەرپىمىز، خ ھەرپىمىز تۈگەپتۇ، ھە؟ ئەمسە دەرسىمىزنى تۈگىتىشتىن بۇرۇن مەن بىر قېتىم ئوقۇپ ئۆتەي، ھە؟ باش خ. باش خ. ئوتتۇرا خ. ئوتتۇرا خ. ئاخىر خ. ئاخىر خ. يالغۇز خ. يالغۇز خ. ھە. ئېسىڭلاردا تۇتالدىڭلارمۇ؟ ھە. ئەمدى سىلەر ئابا كۆرگەن خوراز چىقتى. چىرايلىق بوياپ كېلىڭلار جۇمۇ. قۇيرۇقلىرى قانداق رەڭدە بويايسىلەركىن؟ چىرايلىق بوياپ كېلىڭ جۇمۇ، ئۇكام. ئۆزى ئاق. سىلەرگە ئەمدى خ ھەرپىنىڭكى، خورازنىڭكى رەسىمى بار تاپشۇرۇقنى بېرىمەن. ياخشى ئىشلەپ، ياخشى بوياپ كېلىڭلار جۇمۇ. ئۇنداقتا كېلەركى دەرسىمىزدە كۆرۈشەيلى. ئاللاغا ئامانەت.